اڄ اسان سنڌي وڀاڳ ايم اي فائنل جي پيپر سيونٿ بي مهاڪوي ڪشنچند بيوس جي استريء بابت بيوس جا ويچارن جي باري ۾ پڙهنداسين. ذات وحدت کي اچي جو شوق ٿيو اظهار جو، حسن هرکائڻ لاء پهريون پاڻ چولو نار جو. بيوس کان اڳ سنڌي شاعرن جي نظر عورت جي حسن ۽ شباب تي ئي وئي. سندس واسينگي وارن، اناري ڳلن، ياقوتي چپن، موتين جهڙن ڏندن، پتلي ڪمر، نازن نخرن وغيره ڏانهن ئي وئي. اردو ۽ پارسي شاعرن سان به لڳ ڀڳ ساڳي حالت هئي. پر بيوس عورت کي ٻي نظر سان ڏسي ٿو. هو کيس ڌيء، ڀيڻ ۽ ماء جي روپ ۾ ڏسي ٿو ۽ ساڳئي وقت سندس محبوبا وارو دل ڇڪيندڙ، بيچين ڪندڙ روپ به ڪونه ٿو ڀلائي. بيوس استريء کي اٿاهه آدر جي نظر سان ڏسي ٿو ۽ اهو آدر شرڌا ۽ ڀڳتيء جو روپ ٿي اختيار ڪري. عورت سونهن، ڪوملتا ۽ مرم جو مجسم آهي. عورت صرف نازڪ نفيس نه آهي، هوء شڪتيء جو ڀنڊار آهي. مرد عورت بنا ناممڪن آهي. استري پرش کان سواء اپورڻ آهي. بيوس هڪ لاثاني ڪويتا استري لکي آهي. ڏيکاري ٿو ته آدي پرش کي محبت جي ضرورت پوي ٿي ته هن جي اندر جا اسيم سوڀيا نڪلي نڪري نڪتي آهي ان کي هو پاڻ مان پرگٽ ڪري ناريء جو روپ ڏئي ٿو. ائين پرش مان پرڪرتي پيدا ٿئي ٿي. هي استري، هيء پرڪرتي نهايت ئي سندر آهي ۽ ان کي ڏسندي ئي پرش مٿس موهت ٿي پوي ٿو. رچيندڙ پنهنجي رچنا کي ڏسي بيخود ٿي پوي ٿو. ديد کي ديدار ملي ٿو ۽ ديدار کي ديد. ٻنهي کي هڪ ٻئي جي ضرورت آهي. ڪوي لکي ٿو. پرش پرڪرتي ٺهي ذاتي صفائيء مان ويا، ٿيو تماشو ترت زاري، ديد ۽ ديدار جو. ٿي نسيمي هير زاري، محبتي مکڙيون ٽڙيون. وصل جو وارو وريو، ٿيو سلسلو سنسار جو. ڀلا استريء ۾ ايتري ڪشش ڇو آهي؟ ان جو جواب ڪوي هيئن ڏئي ٿو. پلٽجي پيو پريت جو پيپو، جاد ته هڪ طرف. ٿيو خزانو من جنانو، عشق جي از اسرار جو. سونهن جي سوني مڻي ۾، مرم جو موتي پڙيو. ڪم نزاڪت دار ٿي ويو، وصل جي وينزار جو. رام هجي يا ڪرشن، عيسيٰ هجي يا محمد، گوتم هجي يا گانڌي، سڀ استريء جي ئي پيدائش آهن. مڙئي سنسار جا اوتار، مهاتمائون، ڪلاڪار، وير پرش، دنيا جا مڙئي ديپڪ، سڀ استريء جي پيٽ جي ئي پيدائش آهن. ڪوي لکي ٿو، ڏيهه جا روشن ڏيئا ٿي پاڻ پيدا ڪري، ٿي انڌارو گم ڪري اگيان جي انڌڪار جو. هن سڄي ڪويتا ۾ بيوس هڪ سوال ٿو پڇي ته ٻار جا مهانڊا اڪثر ڪري پتا جي صورت سان ڇو ملندا آهن؟ جواب به پاڻ ٿو ڏي. گرڀوتي گرڀ ۾ ڌاري پتيء جي مورتي، ڏس پتا سان ٿو ملي اڪثر مهانڊو ٻار جو. استريء کان ئي هستيء جي هلچل، سنسار جو ڪاروبار هلي ٿو. استريء جا انيڪ روپ آهن. هوء ماء هجي يا محبوبه، هر روپ ۾ هوء جيون جي جس جي حقدار آهي. هوء قربانيء جو پتلو آهي. هوء ئي جسم کي ڪاٺين وانگر ٻاري مرد لاء طعام ٿي تيار ڪري. عورت ٻڍي ٿي وڃي، سندس شاريرڪ شڪتي ڇيڻ ٿي وڃي ته به شيوا ڪاريه جاري رکندي آهي. پر تصوير جو ٻيو پاسو به آهي. استريء جي ڪري ئي وشوامتر جهڙو مها رشي جپ تپ جي ڪوٽ تان ڪري پيو. ڪيتريون ته لڙايون لڳيون آهن استريء مٿان. سيتا جي ڪري ئي رام ۽ راوڻ جي لڙائي لڳي. دروپديء جي ڪري مهاڀارت جي لڙائي. لڙائيء ۾ خون جون نديون وهي اٿيون. ستي پدمڻيء جي ڪري ئي علاؤالدين خلجيء چتوڙ تي ڪاهيو. سيتا، دروپدي يا پدمڻي. مڙئي ستيون هيون. سندن سيتا جي ڪوٽ تي ڪنهن به جيت نه پاتي، پر انهن جي ڪري ئي هزارن لکن جان جي آهوتي ڏني. اها ناري هڪ انوکي بارود سان ڀريل ڀرپور آهي. بارود اهو جو پاڻ به ٻري. ٿو ۽ ٻين کي به ٻاري ختم ٿو ڪري ڇڏي. اهڙي خطرناڪ بارود لاء بيوس جي خيال موجب هڪ محدود ۽ محفوظ جڳهه ضروري آهي. کيس اگهاڙي تماشا گاهه ۾ نمائش جي چيز بڻائڻ غلط آهي، جنهن ۾ ٻارڻ ۽ ٻرڻ جو جوڳ ٿو بارود رهي. آهي ان لاء اها جاء جا محدود رهي. بيوس ناريء کي ساهتيه ۾ عزت عزتدار درجو عطا ڪيو آهي. بيوس جي شعر جي شائقن جون دليون ۽ دماغ معطر ٿيا. سندرتا ۽ پوڄارين کي سڪون مليون. آدرشوادين کي آدرش مليو آهي. بيوس استريء جو آدر ڪيو آهي. بيوس اڳيان لکي ٿو ته قوم جي واڌاري جو مدار به استريء تي آهي. هن جي لڪل جوڙ هن ۾ لڪل زور آهي. جي هوء ان زور جي آزمائش ڪري ته مرد لڄي ٿين ۽ سندس مردانگي جوش کائي. استري شڪتيء جو ڀنڊار آهي. سندس شڪتيون سامهون ڪي به قلعا سالم رهي ڪونه سگهيا. سندس پوتر نظر جي شڪتي برائيء کي ناس ڪرڻ لاء بس آهي. اسان جا شاستر شاهد آهن ته جن جن وڏن رشين منين کي پنهنجي ڀڳتيء تي گهمنڊ هو، ناريء تن جو گهمنڊ چور چور ڪري ڇڏيو. مينڪا، اپسرا، ڪڻو رشيء جي گهمنڊ جو خيالي قلعو هڪ نظر سان ڊاهي ڇڏيو. ڪوي بيوس ناريء جي سندرتا لاء ڪجهه تشبيهون ڏنيون آهن، جيڪي پڙهندڙ يا ٻڌندڙن جي دل ۾ ڪو به خراب ويچار پيدا نه ٿيون ڪن. حسن جا حسن سان حياء به هجي ته حسن ۾ اضافو اچي وڃي ٿو. جهڙو سون جي مڻين ۾ موتيء جي جرت تي. موتي جڙيندڙ وينجهار جي ڪم جي ساراهه ٿو ڪري ته واهه جي ڪم جي نزاڪت اٿس. اهو وينجهار آهي پرماتما، جنهن جو هر ڪم ۾ هٿ آهي. بيوس ناري سندرتا سان گڏ سندس سيرت جو چترڻ به نئين ڍنگ سان ڪيو آهي. هن جي اکين ۾ لڙڪ مگر منهن ۾ مرڪ آهي. هوء ڪنور جي ڪنول جي گل جيان پوتر آهي. شڪتيء جي کاڻ پوترتائيء جو مجسم لڄ حيات جي مورتي آهي. ڪوي لکي ٿو. بيوس ۽ ابلا ناهين تون ليڪن مهابلي، هٿيار کان سواء تون هٿيار استري. بيوس استريء کي آگاهه ڪيو آهي ته پوترتائي ئي استري جاتيء جو ڳهڻو آهي. ٻار جي شڪل پيء سان ڇو ٿي ملي، تنهن جو منووگيانڪ ڪارڻ ٻڌايو اٿئين. پرماتما کي جڏهن سرشٽي رچڻي هئي يعني سرشٽيء جي رچنا ۾ پنهنجو صحيح روپ ڏسڻو هو ته هن پهرين ناري روپ يعني پرڪرتي پيدا ڪئي ۽ پوء پرش. تنهن کان پوء سڄي ڪائنات پيدا ٿي. نه ته ان کان اڳ پرماتما نراڪار هو، وحدت روپي يعني هيڪڙو ۽ اڪيلو هو، ذاتي روپ هو. علاؤالدين خلجيء پدمڻيء ۾ بري اک رکي. هو چتوڙ ته جيتي سگهيو، پر راڻي پدمڻيء جي ست روپي قلعي کي نه جيتي سگهيو. هت اتهاس مان حوالو ڏنو اٿئين. پدمڻي پاڪ دامنيء جو پلئو ڇڏڻ عيوض جيئري جلڻ قبول ڪيو. ماء جي سيني ۾ ٻار جي لاء لهرون ئي ٿيون پيدا ٿين. ناري ماء جي روپ ۾ اولاد کي جنم کان اڳ ۾ ئي سندس پالڻ ۽ نپائڻ جا سهڻا سکدائي سپنا ٿي ڏسي. ان ڪري ڪوي لکي ٿو، ڏاتار جنم ڏيڻ جي نئين کير جي وهائي. ڏاتار جنم ڏيڻ تي نئين کير جي وهائي. سنسار ۾ سفر کان پهرين ثمر اچي ٿو. سنسار ۾ سفر کان پهرين ثمر اچي ٿو. اڄ ايستائين، سڀاڻي اڳيان.